سوٽ، تون ٿورو هتي بيهه ته مان هن ڇوريء سان ملي اچان. تنهنجو ٿيو آ دماغ خراب. الائي ڪير آ، ڪنهن جي ڌيء آ؟ هن ڇوريء کي مان چڱي طرح سڃاڻان ٿو. سڃاڻين ٿو؟ اهو وري ڪيئن؟ اهو ائين ته. تون؟ ها، مان آهيان ڪڪر. ٻڌاء، ڇورو ڪيو اٿئي؟ مان ڀليو آهيان. تون ڀلي وڃي سگهين ٿو. جيڪڏهن شهر هلو ٿا ته توهان کي کنيون هلان. بابا، جيڪڏهن هو پاڻ کي وٺي ٿو هلي ته پاڻ هن سان گڏ شهر هلون نه. ها، هي رازن جو سوٽ ڪڪر آهي. انهن جي دشمني مراد وارن سان ٿي هلي. جيڪڏهن انهن مان ڪنهن به پاڻ کي هتي ان سان گڏ ڏسي ورتو ته کائڻ پيئڻ کان به وينداسين هليا. نٿا هلو ته توهان جي مرضي. زوريء مان به توهان کي ڪونه کڻي هلندس. چئبو ته خانڻ جي ڌيء آهي. ها. مراد وارن مان ڪنهن به ڏسي ورتو نه ته مسئلو پيدا ٿي ويندو. هنن سان منهن ڏئي وٺنداسين. تون صرف چئني طرفن ڏي خيال رک ته مان هن سان ملي اچان ٿو. اکي شراب خانو مستيء ڀريو ميخانو. تنهنجو روپ هڪ خزانو آ، مون کي تو ڪيو ديوانو آ. ڪونه سڃاتئي ڇا؟ پري هٽ، مان توکي نٿي سڃاڻان. مان ان ڏينهن وارو ڪڪر جيڪو رستي تي ملئو. ڪڪر هجين يا ٺڪر هجين، مان توکي ڇا ڪيان؟ هي، تون سنگت رک، ٻيو ڇا ڪندينء؟ وڏو ڪو بيشرم آهين. هل، بيشرم ئي سهي، پر موبائل نمبر ته ڏي نه اويل سويل ڪچهري ڪيون. تون پنهنجي ماء کي موڪل نمبر وٺڻ لا. واعدو ڪر جيڪڏهن نمبر ڏئين ته امان کي موڪليان. وڏو ڪو بي شرم آهين هن. تنهنجي ڪاوڙ ۾ آ قرب اهڙو تنهنجو پيار الائي ڇا هوندو. تنهنجو پيار الائي ڇا هوندو. جن غريبن لاء تون آواز اٿارين ٿو، اهي ته تنهنجا سڄڻ آهن. پر هتي جيڪي طاقتور آهن، انهن سڀني کي تون پنهنجو دشمن پيو بڻائين. امان سائڻ، اصل طاقت انهن غريبن ۾ آهي. پر انهن پنهنجي طاقت کي سڃاتو ناهي. هو ڇڙ وڇڙ آهن. انهن ۾ ايڪي ۽ ٻڌيء جو فقدان آهي. اوهان سائڻ مڃان ٿو ته انهن کي ذات ۽ قبيلي ۾ ونڊيو ويو آهي. تڏهن ته اسان وٽ ذاتي دشمنيون عروج تي آهن. پر مان انهن کي هڪ ضرور ڪندس. هو تنهنجي جيء ۾ جيء ضرور ملائيندا. پر جڏهن به تنهنجي مٿان مشڪل وقت آيو، هو گهر وڃي سمهي رهندا. ۽ توکي مرڻ لاء اڪيلو ڇڏي ڏيندا. پر امان مون کي پوري اميد آهي ته هو منهنجو ساٿ ضرور ڏيندا. پهرين تون انهن کي آزمائي ڏس. جيڪڏهن هو تنهنجو ساٿ ڏين ٿا، پوء تون ڀلي مشڪل فيصلا ڪر. امان هو منهنجو ساٿ ڏين يا نه ڏين يا مون کي اڪيلو ڇڏي هليا وڃن، پر مان انهن جو ساٿ ڏيڻ جو قسم کڻي ڇڏيو آهي. بابا سائين پارٽي جو صدر آهي توهان سان ملڻ چاهي. ٺيڪ آهي حيدر تون هن کي ويهار مان اچان ٿو. ٺيڪ. پٽ منصور تون خطرناڪ گيم کيڏين پيو پر پنهنجو خيال رکجان. مون کي خبر آهي رهزن ته مون کان وڌيڪ ڪاوڙ منصور خان جي مٿان توکي ڪاوڙ آهي پر تنهنجي هڪ مجبوري آهي ته تون ان کان طاقت ۾ گهٽ آهين ۽ ڪجهه ڪري نه ٿو سگهين پر تون. ان ڳالهه لاء پريشان نه ٿي. مان آهيان نه، ويٺو چوان، گهٻرائين ٿو؟ تون رڳو پنهنجي پوري طاقت ان منصور خان کي رستي تان هٽائڻ لاء لڳاء. بابا سڀني ساٿين کي سيڊ ڪري ڇڏيو آهي ۽ سڀئي پنهنجي ڪمن ۾ لڳي ويا آهن. اهو ته تمام سٺو ڪيو اٿو غلام. بابا ڪيترو اڃا پنهنجو پاڻ کي پوشيده رکنداسين ۽ ڪيترو اسان کي اڃا لڪڻو پوندو. وزير، اسان اڃا آڱرين تي ڳڻڻ جيترا آهيون. اڃا هن قوم ۾ ايترو شعور ناهي آيو جو اسان چورن ۽ لٽيرن خلاف آواز اٿاريون ۽ اسان جو عوام لکن ۽ ڪروڙن جي تعداد ۾ ٻاهر نڪري اچي. ان لاء اڃا صديون ۽ سال لڳندا بابا. نه غلام نه. هاڻي وقت ويجهو اچي چڪو آهي، ڇو جو هر ماڻهو ان ڪرپٽ ڪامورن ۽ بيمان سياستدانن کان تنگ اچي چڪو آهي. رشوت هتان جي هر اداري جي رڳن ۾ سرائيت ڪري چڪي آهي ۽ هر ماڻهو جي اکين ۾ مان تمام سرڪاري ادارن لاء نفرت جي باهه ڏسان ٿو. تمام جلد توهان ڏسندؤ ته ان جي اندر جو لائو نڪري ٻاهر ايندو ۽ تمام اهي ڪرپٽ ۽ بيمان آفيسر ان ۾ سڙي رک ٿي ويندا. جڏهن ماڻهن جي دلين ۾ ايتري نفرت پيدا ٿي وئي آ ته اهي ٻاهر ميدان تي ڇو نٿا نڪرن؟ ان ڪري حيدر جو انهن وٽ هڪ سٺي ليڊر جي کوٽ آهي، ڇو جو هو جنهن جنهن جي پويان به بيٺا آهن، هو تمام جا تمام ليڊر بيمان نڪري ويا. جيڪي چند ايماندار ليڊر هئا، انهن کي پوري طاقت ۾ اچڻ کان پهريان ئي مارايو ويو ته جيئن هن قوم ۾ شعور نه اچي. شاهنواز خان جيترو توهان مون کي ڪمزور سمجهو ٿا، ايترو مان ڪمزور ناهيان ۽ نه وري منصور کان مان ڊڄان ٿو. پوء بابا تون پنهنجي اصل پريشانيء جو سبب ٻڌائي ڇڏ نه، ٿي سگهي ٿو مان تنهنجي اها پريشاني حل ڪري ڇڏيان. پهريان مون کي مراد وارن جو گلو ڪرڻو آهي، پوء مان ان منصور جي باري ۾ سوچيندس. مراد مون وٽ آيو هو ٺاهه جي لاء، پر مون کي هن جي نيت ۾ فتور ٿو لڳي. لڳي ٿو ته هو ٺاهه جي آڙ ۾ توهان جي مٿان ڪو وار ڪندو. شاهنواز خان، هاڻي هڪڙو سودو ٿا ڪيون. سودو؟ ڪهڙو سودو؟ مراد جو گلو توهان مون کي ڪري ڏيو، باقي منصور جو گلو توهان کي مان ئي ڪري ڏيندس. پنهنجي ڪم سان گڏ ماڻهن ۾ شعور بيدار ڪندا رهو ۽ انهن کي اهو ٻڌايو ته جيڪڏهن اڃا به توهان گهور ننڊ ستل هوندؤ نه ته پوء توهان سان گڏ اسان جي ايندڙ نسلن کي به هي سسٽم پنهنجو غلام بڻائي رکندو. جيڪڏهن چاهيو ٿا ته اسان کي پنهنجا حق ملن ته اهي گهرڻ سان ڪڏهن به ڪونه ملندا، جيڪي اسان کي وڙهي وٺڻا پوندا ۽ وڙهڻ لاء ڪنهن هڪ ٻه ماڻهو جي جاء ناهي، ڇو جو اسان جي سامهون هڪ اهڙو سسٽم بيٺو آهي جيڪو هينئر وڌي ازدها بڻجي چڪو آهي، جيڪو هڪ هاٿي کي نگرڻ جي طاقت رکي ٿو ۽ ان ازدها جي منڍي مروڙڻ لاء اسان کي لکين نه بلڪه ڪروڙن جي تعداد ۾ هڪ آواز ۽ هڪ مٺ ٿي نڪرڻو پوندو. جيڪڏهن اسان ائين نٿا ڪري سگهون ته پوء هن وقت کان ايندڙ وقت اڃا به بدتر ٿيندو ۽ ان جا ذميوار اسان پاڻ هونداسين. ڪاش بابا جيڪڏهن هر ماڻهو جي سوچ توهان جهڙي هجي ته پوء پنهنجا حق وٺڻ ۾ اسان کي دير نه لڳندي. ياد رکي ڇڏ، ڪڏهن به پنهنجي فرض کان منهن نه موڙجو. پنهنجي فرض جي لاء جان به قربان ڪري ڇڏينداسين پر پوئتي نه هٽنداسين بابا. شاباش. بابا سائين جيڪڏهن اهڙا شيدائي توهان جي پويان لکن جي تعداد ۾ اچي وڃن ته پوء توهان ڇا ڪندؤ؟ پوء ان مظلوم قوم لاء آواز اٿاريندس ۽ ان ڪرپٽ سسٽم سان سڌي جنگ چوٽيندس. سمجهه ته مراد جو بلو ٿي ويو. هاڻي تون پنهنجي تياري ڪر. هن پوري تر ۾ اها ڳالهه باهه وانگر اڙڪي وڃي ته منصور خان ۽ رسن وارن جي دشمني چوٽ چڙهي وئي آهي. ۽ ان کان پوء ئي منصور خان کي مارڻ آسان بڻجي ويندو. ٺيڪ آهي رئيس، اها تياري به ڪيون ٿا. واهه! هاڻي آيو آ نه اصل ڳالهه تي. اچو ته مان توهان کي پنهنجي گاڏيء تي ڳوٺ ڇڏي اچان. نه رئيس، مان پاڻهي نڪري ويندس. بابا اهي مراد وارا تنهنجي تاڙ ۾ هوندئي ۽ مون کي شڪ آهي ته شايد توکي ڳوٺ تائين پهچڻ به نه ڏين. مان هن وقت توکي اهو ٻڌائڻ آئي آهيان ته اعظم زور ڪندو ته مٺڻ ۽ ڪونج جي شادي ڪرائي وڃي پر مان پنهنجي نياڻي ڪونج جي شادي ڪرائڻ نٿي چاهيان. ادي، توکي ته اها خبر آهي ته اسان جي گهر ۾ صرف فيصلا مردن جا هلندا آهن، اسان عورتن جا نه هلندا آهن. ڪريما، اها خبر آهي ته هت فيصلا مردن جا هلندا آهن، پر تون رازن کي ان ضد تان لاهي ويندينء. رازن صرف اها ئي ڳالهه ڪئي آهي، اڃا ان مٺڻ جي شاديء جو پڪو ارادو ڪونه ڪيو اٿئين. جڏهن ڪندو ته پوء سوچي وٺنداسين. رازن پڪو ارادو ڪري چڪو آهي، هو ان ضد تان ڪونه لهندو. ان ڪري توکي رازن جي ڪنن ۾ پهريائين اها ڳالهه ويهارڻي پوندي. تون مون کي ته چوين ٿي، جي چاچا ملوڪ کي چوندينء ته هو پاڻ ئي انڪار ڪري ڇڏيندو. پوء ڪير آهي جيڪو چاچا ملوڪ کي راضي ڪندو؟ ملوڪ رڳو مون لاء گپ جو ڍير آهي. باقي رازن جي اڳيان ته ڪڇي ئي ڪونه ٿو. مان رازن کي سمجهائڻ جي پوري ڪوشش ڪندس. تون ملوڪ ۽ ڪڪر کي سمجهائي ڇڏ. ڪونج جي شادي لاء تڪڙ نه ڪن. ملوڪ ته ٺهيو، پر جيڪڏهن ڪڪر راضي ٿي پوي ته رازن ان جي اڳيان ماٺ ڪري ويندو ۽ اهو به تڪڙ ڪونه ڪندو. رئيس، مراد وارن منهنجي رستا روڪ ناهي ڪئي، رستا روڪ توهان جي ڪئي اٿئون. هاڻي ڏسون اهو ٿا ته توهان انهن سان ڪهڙو ٿا سلوڪ ڪيو. مراد جو وقت پورو ٿي چڪو آهي. هاڻي هن جي اها بادشاهي ختم ٿي چڪي. ٻه خون ڪرڻ کان پوء به سڪون سان گهر ويٺو آهي. نادان اهو نٿو سمجهي ته پوليس پوء به ڍري ڇو آهي. مان اڄ ئي مراد جي پيرن هيٺان زمين ٽرامو ڪيان ٿو. بس تون صرف منهنجي ڪم جي طرف ڌيان ڏي. سوٽ، ڏي شاهنواز توهان جي مٿان ڪهڙو وزن رکيو آهي؟ منصور صرف اسان لاء نه پر رئيس شاهنواز لاء مٿي جو سور بڻجي چڪو آهي. ادا، مون کي ته پهرين ئي منصور خان تي ڪاوڙ آهي. رڳو تون اجازت ڏي. صرف توکي اجازت نه ڏيندس، پر اسان سڀ گڏجي ڪري انهي منصور جو شڪار ڪنداسون. پهريائين مراد وارن سان اسان جي دشمني هلي پئي. جيڪڏهن اسان منصور خان سان دشمني ڪئي ته اسان ڪمزور ٿي وينداسين. ها سوٽ، پهريان اسان کي مراد وارن جو بلو ڪرڻ کپي. مراد جو بلو رئيس شاهنواز خان پاڻ ڪندو. باقي منصور جو بلو اسان کي ئي ڪرڻو پوندو. ٺيڪ آهي سوٽ، ڏينهن ٻن ۾ خبر پوندي ته رئيس شاهنواز خان مراد وارن کي ڪيترو سوڙهو ڪيو آهي. سوٽ توهان الائي غور ڪيو الائي نه ڪيو پر مان ڏٺو. مان ڏٺو ته مير شاهنواز خان جي چهري جو رنگ تپي لال ٿي ويو هو. ها سوڍل، شاهنواز خان کي اها ڳالهه ڏاڍي ڏکي لڳي ته اسان ان جي گاڏي جو اگهه ڇو ورتو. جڏهن اسان ان جي گاڏيء کي روڪيون ٿا ته مير شاهنواز خان کي ڏکيو ٿو لڳي ۽ توهان کي مارڻ جي ريس شاهنواز خان جي ڳوٺ ۾ سازش ڪئي ٿي وڃي. اتي ته هو خاموش ويٺو آ. صاف ظاهر آهي ادا، مير شاهنواز خان اسان جو سڄڻ ناهي ۽ هو رازن وارن جي هٿان اسان کي مارائڻ چاهي ٿو. اها ڳالهه ته مان سوٽ سان پهريان ڪندو ٿو اچان، پر سوٽ اسان کان وڌيڪ مير شاهنواز خان کي پنهنجو سڄڻ ٿو سمجهي. سوٽ تون ڇا ٿو سمجهين ته مان ٻار آهان؟ مان ماڻهن کي سڃاڻيان ڪونه ٿو. تون کري ۽ سڌي ڳالهه ان جي ڪري ٿو ڪرين جو تون خاندان جو وڏو ناهين، پر مان وڏو آهيان وڏو. ان ڪري مون کي زماني سان هلڻو ٿو پئي. جيستائين اسان جو دشمن پڙدي جي پويان لڪل آ ۽ اسان کي ان جي پوري ڄاڻ ناهي، تيستائين ان کي منافق به ناهي چوڻو. جيستائين هو پڌرو ٿي اسان جي سامهون نٿو اچي. سوٽ جنهن ڏينهن انهيء منافق مون کي بل ڏنو نه ته ڏيندوسانس دنالي کک واري. پوء رکيو هوندئي ۽ پوء تون ڏجانء زماني کي منهن ۽ مان مان رخ ڪندس جبل ڏي. تيسيتائين موٽي نه ايندس جيسيتائين معاملو ٺري نه ٿو. پر مان انهيء ميروء کي ليٽائيندس ضرور. بيوقوف آ بيوقوف. انهي تي نظر رکجو. اهو پاڻ کي ته آزار ۾ وجهندو ئي وجهندو پر پاڻ سان گڏ اسان کي به آزار ۾ وجهندو. سائين توهان جي وڏي وڏي مهرباني جيڪڏهن توهان اسان مٿان اها ڀلائي نه ڪيو ها ته مان سڄي زندگي جيل ۾ سڙان. بابا سائين اهو ٿورو توهان جو اسان سڄي زندگي نه لاهي سگهنداسين. توهان ايترا خوفزده آهيو جو منهنجي سامهون به ڳالهائي ڪونه ٿا سگهو. پوء توهان ڪنهن ظالم وڏيري سامهون ته ٻڙڪ به ٻاهر نه ڪڍي سگهندو. ها سائين مسڪين آهيون ڪنهن جي سامهون پڇڻ جي همت ڪٿي آهي. پاڻ ۾ ايتري همت پيدا ڪيو. توهان جيڪو ڪجهه به آهيو ٿا، پنهنجو ڪمايو ٿا، پوء ٻين جي سامهون توهان خوفزده ڇو آهيو؟ توهان هن ڌرتيء جا شينهن پٽ آهيو، جنهن کي امڙ ستيء ۾ دليري جا لقما کارايا آهن. پوء هن دل ۾ خوف ڇا جو؟ ڪڍي اڇلايو هن خوف کي. پوء توهان جي سامهون منصور خان هجي، مير شاهنواز خان هجي يا مير جعفر هجي، جيڪو به توهان جي سامهون اچي ته ان سان اکين ۾ اکيون وجهي ڳالهايو. جيسيتائين اها جرئت پيدا نه ڪندؤ، تيسيتائين پنهنجي حقن لاء توهان ڪڏهن به وڙهي ڪونه ٿا سگهو. ۽ اها به ڳالهه پنهنجي دماغ ۾ ويهاري ڇڏيو ته ڪنهن به سرڪاري اداري ۾ وڏي مان وڏو آفيسر ڇو نه هجي، اهو توهان جو نوڪر آهي ۽ توهان ان جا مالڪ آهيو. بس صرف اها پاڻ ۾ جرئت پيدا ڪيو. جرئت! جي سائين. رئيس کي ناراض ڪيو اٿو. هو ماٺ ڪري ڪونه ويهندو. ڪو نه ڪو مسئلو ضرور ڪندو. ها مريم تون صحيح ٿي چئين. ان ڪري مان چوان ٿو ته ادا پيرل ۽ سوڍل کي ڪنهن مضبوط هٿن ۾ محفوظ ڪري اچان. نه ادا نه، هن ڏکي وقت ۾ اسان توکي اڪيلو ڇڏي ڪونه وينداسين. مون کي خبر آ ته رئيس اسان سان سڌو ڪونه وڙهندو. ان جي ڪري تون پريشان نه ٿي. جڏهن رئيس اسان سان سڌو نه وڙهندو ته پوء پيرل ۽ سوٽ سوڍل کي ٻاهر موڪلڻ جو مقصد؟ علي خان، منهنجو جيڪو اندازو آهي نه ته رئيس اسان جي مٿان پوليس جو زور وڌرائيندو. هو اهو چاهيندو ته اسان سڀ جو سڀ گرفتار ٿي وڃون. ۽ پويان اسان جون عورتون اڪيليون رهجي وڃن. ادا، جيڪڏهن اهڙي ڳالهه آهي ته پهريان اسان کي وڃڻ کپي. ڀيڻ، جيڪڏهن اسان عورتون ڪڍيون نه ته پوء سڄو راڄ اسان جي مٿان کلندو. مراد، جي تون خطرو سمجهين ٿو ته پهريان چاچا وارن سان وڃي صلاح ڪر. ها ادا، انهن ڳالهين جي وچ ۾ چاچا ۽ سوٽ وارن کي ويهار. انهن کي به ان خطري جي خبر هئڻ گهرجي. ڪجهه به ٿئي، وڙهنداسين، پر گهر ۽ ڳوٺ ڪڏهن به ڪونه ڇڏينداسين. پيرل، تون بابا اڃا ٻار هين. تو زماني جون لاهيون چاڙهيون ڏٺيون ڪٿي هن؟ ريس ڪيڏو چالاڪ آ، انهي جو اندازو لڳائي نٿو سگهجي. پر اچڻ واري خطري کي مان هن وقت به پنهنجي اکين سان پاڻ ويٺو ٿو ڏسان. پوء سائين اسان کي اجازت. وڃڻ کان پهريان مون سان هڪ واعدو ڪيو. حڪم ڪيو بابا سائين، توهان لاء سر به قربان آهي. پنهنجا سر منهنجي مٿان قربان نه ڪيو، توهان جا سر سدائين سلامت هجن، پر مون سان اهو واعدو ڪيو ته هن ڌرتيء تي ڪنهن به غريب، مسڪين ۽ ڌرتي ڀائي سان ڪڏهن به ڪا ناانصافي ٿئي ته ان جي مدد لاء پهچي وڃجو ۽ ان سان ڪلهي ۾ ڪلهو ملائي بيهجو، ڇو جو جيڪڏهن توهان ڪنهن سان مدد ڪندؤ ته سڀاڻي هو توهان سان به مدد ڪندو. مون کي قسم آهي پيدا ڪرڻ واري ذات جو، جيڪڏهن توهان پنهنجي ذات، قوم، قبيلي مان ٻاهر نڪري هڪ ٻئي جي مدد ڪندؤ نه ته پوء توهان کي ڪڏهن به ڪنهن پير، مير، وڏيري جي اوطاق تي سوالي بڻجي وڃڻو نه پوندو. پنهنجي طاقت کي سڃاڻو، سڃاڻو پنهنجي طاقت کي ته توهان ڪيترا طاقتور آهيو. پوء ڇو پنهنجي ذاتي دشمني ۾ طاقت کي ضايع ٿا ڪيو؟ اسان ته هي زندگي عذاب واري گذاري چڪا آهيون. گهٽ ۾ گهٽ ايندڙ نسل لاء ته سوچيو. واعدو آ سائين. بابا سائين ڪير اسان جو ساٿ ڏي يا نه ڏي پر اسان هر مظلوم جو ساٿ ڏينداسين. اچ ادا. بابا سائين هر ايندڙ ماڻهو کي توهان اها ئي نصيحت ڪندا رهو ٿا پر آخر ڪيستائين؟ جيسيتائين شعور بيدار نه ٿو ٿئي ادا، جيسيتائين اهي ٽوپي اجرڪ گوڏن وارا پنهنجي هٿن ۾ ڪهاڙي کڻي پنهنجي حقن لاء ميدان ۾ نه ٿا اچن، تيسيتائين منصور ماٺ ڪري نه ويهندو، نه ويهندو ماٺ ڪري. مراد مڃان ٿو ته خطرو آهي، پر گهر خالي ته ڪونه ڪنداسين نه. چاچا! منهنجي چوڻ جو مقصد اهو ناهي ته سڀ گهر خالي ڪري هتان هليا هلون. مان اهو ٿو چوان ته سوٽ سوڍل ۽ ڀاء پيرل کي ڪنهن محفوظ جاء تي ڇڏي اچان. ڇا توکي لڳي ٿو ته پوليس ڇاپو هڻندي؟ اها مون کي پوري پڪ آ ته پوليس ڇاپا هڻندي. رڳو ڇاپا ئي ڪونه هڻندي. پر اسان سڀني کي گيلي هلي لاڪب ۾ وجهندي. جيڪڏهن پوليس کي گرفتاريون ڪرڻيون هيون نه ته پهريان ئي ڪري ها. اسان ٻه خون ڪيا آهن. پهريان ته شاهنواز خان پوليس کي پلي ڇڏيو هو. پر هاڻي پوليس کي اهو ئي اجازت ڏيندو. پوء اسان سڀني مردن کي گرفتار ڪري پويان اسان جي ننگن تي ظلم ڪندا. ان ڪري مان ٻن کي محفوظ جڳهه تي ڇڏي ٿو اچان. خدا ڪندو ته اهڙو وقت نه ايندو، پر جي آيو نه ته پويان منهن ته ڏئي وٺندا نه. سوٽ هتان کان ٻاهر نه وينداسين، بس ٿورو پوليس کان ٽري وينداسين. جڏهن اهو موهه ختم ٿي ويندو نه ته واپس موٽي اينداسين. جيڪڏهن اسان پوليس کي هٿ نه ڏنو نه ته پوليس اسان کي روپوش ڄاڻائي ڇڏيندي. ان ڪري پوليس کي هٿ ڏيڻ لازمي آ. ۽ ٻي ڳالهه ٻڌ، جڏهن به پوليس ڇاپو هڻندي نه ته مير شاهنواز خان انهي رهزن وارن کي هوشيار ڪري ڇڏيندو. گهر ۾ پوليس هوندي ۽ ٻاهران رهزن وارا هوندا. پوء تون ٻڌاء ته اسان ڪنهن کي منهن ڏئي ڪنهن کي منهن ڏينداسين؟ خطرو ته پنهنجي جاء تي موجود آهي، پر ان جو حل ڇا سوچيو اٿئو؟ چاچا، جيڪڏهن سڀ گهر ۾ هونداسين نه ۽ پوليس ڇاپو هنيو نه ته پوء سڀ جو سڀ گرفتار ٿي وينداسين. جيڪڏهن سوڍل ۽ پيرل گهر ۾ نه هوندا ته پوليس وڌ ۾ وڌ مون کي عالم کي ۽ علي خان کي گرفتار ڪندي. سوٽ، رئيس شاهنواز جو منهنجي مٿان وڏو زور پئجي ويو آهي. انهي ڪري مان توکي هتي صلاح جي لاء گهرايو آهي. سوٽ، اها صلاح ته اوطاق تي به ٿي سگهي ٿي. ٺارو ۽ مٺڻ وائڙا آهن. جيڪڏهن انهن کي ڪا خبر پئي نه ته سڄي ملڪ ۾ ڍنڍورو پٽيري ڇڏيندا. پٽ، معنيٰ راز جي ڳالهه آ ڇا؟ هڪڙي ڳالهه مون کي سمجهه ۾ نٿي اچي ته شاهنواز خان اسان جو سڄڻ آهي يا دشمن؟ ڪٿي ائين ته نٿو ٿئي ته هو اسان کي استعمال ٿو ڪري. اصل مقصد تي اچ سوٽ، پوء ئي خبر پوندي. ته مير شاهنواز خان ڇا ٿو چاهي؟ مير شاهنواز خان منصور خان کي مارائڻ چاهي ٿو. اها ڳالهه ته توهان اوطاق تي به ڪئي. اتي صرف ٺاري کي خوش ڪرڻ جي لاء مان اها ڳالهه ڪئي. باقي صلاح ڪرڻ لاء توکي هتي وٺي آيو آهيان. ڪٿي ائين نه ٿئي ته منصور خان سان دشمني ڪرڻ کان پوء اسان اڪيلا نه پئجي وڃون. سوٽ، آخر تون منصور کان ايڏو خوفزده ڇو آهين؟ منصور خان کان مان انهي ڪري خوفزده آهيان ڇو جو ان جا هزارن جي تعداد ۾ شيدائي آهن جيڪي ان جي هڪڙي اشاري تي پنهنجي جان ڏيڻ ۾ به نه ڪيٻائيندا. سوڍ، اهي خالي افواهون ٻڌيون آهن تو. ڪڏهن به تو منصور خان جي پويان 50 يا سئو ماڻهو ڪڍ ڏٺو آهي؟ ۽ تون هزارن جي ڳالهه ٿو ڪرين. ها، مير شاهنواز جي ڳالهه تون ڪري سگهين ٿو جنهن جي ڪڍ هزارن جي تعداد ۾ جلسي ۾ ماڻهو شريڪ ٿيندا آهن. مير شاهنواز خان جي پويان ڳاڙهي ٻوڙ وارا ۽ چمچا گهڻا آهن، پر منصور خان جا شيدائي رت ڏيڻ وارا آهن، اهو ياد رک. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.